سیدی یا رسول اللہ، وسلم علیک وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا امام القبلتین۔ نبی دا نعرہ سرور ݙیندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ جی مہربانی۔ نبی دا نعرہ سرور ݙیندا ہے تے نظر کوں جلوۂ طور ݙیندا ہے۔ بڑا سرلکا مجمع میݙے سامݨے ہے، موبائل ہی ٹھیک کر تے میں ݙو ݙیکھ مچھیں آلیا۔ ہاں، میݙے کنے جن وی ہن، میں پھڑکا مریساں۔ اللہ تیݙی حیاتی کرے۔ نبی دا نعرہ سرور ݙیندا ہے، نظر کوں جلوۂ طور ݙیندا ہے۔ کہیں دے ٻوتھے دا رنگ بدلدا ہے تے کہیں دے چہرے کوں نور ݙیندا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بلند کر کے نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ ایسا نعرہ مار کہ رحمت دے بدل ساݙو آون۔ نعرۂ حیدری۔ اوئے ونڄݨا پار تے ویر ملاح نال۔ ہائے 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 ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ ونڄݨا پار ویر ملاح نال، کم عقلی دا سین تاں ݙیکھو۔ ہائے میݙا چہرہ ہی ݙکھائے، ول تہاکوں سمجھ آسی ہے، سام سنگ موبائل آلیا۔ ونڄݨا پار ویر ملاح نال، کم عقلی دا سین تاں ݙیکھو، بغض علی تے شوق بہشت دا، جنت دا شوقین تاں ݙیکھو۔ ہائے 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 ہائے۔ تہاݙی داد چاہیدی ہے، تساں میکوں پوری زندگی چیک کیتی رکھے تے میں تہاݙی ماپ وچ آندا نہیں، میں اللہ رنگ لوے۔ ہتھ بلند کر کے حیدری، حیدری، نعرۂ رسالت۔ کسی بارش تلکݨ اے، میں آواں تاں کیویں آواں؟ چل اپݨے گھر ٻہہ، اتھاں آسی او جیندے اتے اکبر دا بابا راضی ہے۔ ہاں ہاں، میں کیویں آواں؟ اے کیویں آئے ٻیٹھن؟ اے اݙردے آئے ٻیٹھن۔ آج شام بڑی سہانی ہے دوستو، ہم پہ عشق حسین کی جوانی ہے دوستو۔ جی، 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 سبحان اللہ۔ آج شام بڑی سہانی ہے دوستو، کھچیں کوں آکھساں قابو تھی کے ٻاہوو۔ شادی وچ تہاݙے ٻالیں دیاں شادیاں مس نہیں تھیاں، تے ایں قبلہ موسم وچ نبی دا ذکر کیویں مس تھی سکدا ہے؟ آج شام بڑی سہانی ہے دوستو، ہم پہ عشق حسین کی جوانی ہے دوستو۔ یہ موسم، یہ بارش اور یہ ٹھنڈی ہوا، آخر موسم نے بھی تو عید میلاد منانی ہے دوستو۔ الحمدللہ، الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ فرمان مصطفیٰ دا ہے جنت حسین۔ ماشاءاللہ۔ شاباش، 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 شاباش۔ فرمان مصطفیٰ دا ہے جنت حسین دی، جنت دا صرف مل ہے کوٹ سلطان اچوں آئے وے کیوں؟ جنت واسطے۔ پاروں آئے وے کیوں؟ جنت واسطے۔ ایں کھچی صاحب لکھاں دا خرچہ کرائے جنت واسطے۔ جتنا ٻیٹھے وے جنت دے شوقینو، میں ݙسینا جنت کیویں ملسی۔ فرمان مصطفیٰ دا ہے، جنت حسین دی، جنت دا صرف مل ہے سنیاں محبت حسین دی۔ شاباش، شاباش، شاباش۔ نال آلے کوں ݙیکھ کے سبحان اللہ نہ آکھ، ماں دا کھیر حلال کر، آکھ سبحان اللہ۔ فرمان مصطفیٰ دا ہے، جنت حسین دی، جنت دا صرف مل ہے سنیاں محبت حسین دی۔ جے تئیں خدا دا ملک ہے تے جے تئیں خدا دا ناں، اللہ دی کائنات ہے، حکومت حسین دی۔ اللہ، اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توں کوٹ سلطان ہک دکان گھنیں، روپیہ کروڑ لڳدئی۔ او میاں، توں ہک وگھا زمین گھنیں، روپیہ 4 لکھ توں لا کے 40 لکھ لڳدے۔ رمضان بھرا، آکھ چٹی ݙاڑھی آلا قریشیا، حسین کوں جنت مفت ملی ہے؟ ملی مفت ہے؟ میں آکھساں کوئی نہ، مفت نی ملی۔ متاں آکھیں ایندا نانا رسول ہے، ایندی امڑی بتول ہے، ایندا ویر حسن ہے، ایندی بھیݨ زینب ہے۔ متاں آکھیں ایندا پیو وفاواں دا شہنشاہ ہے۔ ایں نی وی ملی۔ اللہ عادل ہئی۔ ہر مولوی صاحب کنے جمعے دے خطبے وچ آخری دفعہ سݨدا ہے، ان اللہ یامر بالعدل والاحسان۔ او تاں آپ عادل ہے۔ آخر ٻئے نبییں دے نواسے وی ہن، پوترے وی ہن۔ اے کون ہے؟ ہیں واسطے میں آہدا پیاں، جے تئیں خدا دا ملک ہے تے جے تئیں خدا دا ناں، جے تئیں خدا، لفظ بے حیا کوں نی لڳدے، وے چٹی ݙاڑھی آلا، حیا آلے کوں لڳدے نی۔ بے حیا دی بھاڄی ویٹی، ٻہہ کے رکھی چا کھادی۔ میں آہدا کیا پیاں، جے تئیں خدا دا ملک ہے تے جے تئیں خدا دا ناں، اے اللہ دی کائنات ہے، حکومت حسین دی۔ کیویں ملی ہے جنت؟ شمرا گھبرا نہیں، گھبرا نہیں، خنجر چلا، چلا۔ اللہ تہاݙے ہنجو قبول فرماوے۔ تیکوں ݙیکھ کے میݙیاں اکھیں وضو کرݨ پئے ڳئے نی، وے میݙا یارا۔ او شمرا گھبرا نہیں، گھبرا نہیں، خنجر چلا، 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 تیݙے خنجر چلایاں ہتھ کیوں کنبیا؟ کر حوصلہ ہݨ گھبرا نہیں، جنہاں روکݨا ہا او سم ڳئے ہن، موجود عباس بھرا نہیں۔ سجاد میݙے تے غش طاری ہے، بیمار تے لڑݨ روا نہیں۔ او جیویں مرضی آوی۔ ہائے ہائے، سبحان اللہ۔ او جنہاں دا ہاں وچ حسین کائے نہیں، ٹر ونڄو وے رووݨ آلا۔ حالی وی قربانی دا گوشت کھادی ٻیٹھے وے، جانور ذبح کریندے وے، آہدے وے پاݨی پلائی کہ کائنا، چھری تیز کیتی کہ کائنا، ایندی رسی حوصلے نال چھک کے قربانی دا جانور ہے، ٻنہیں جانوریں کوں لکا، میں اوں قربانی قبلہ، نو بھرا کُس ڳئے، چھی بھتریجے مارے ڳئے، چھی بھڑینجے مارے ڳئے۔ زینب جھئیں بھیݨ خیمے وچ ݙیہدی ٻیٹھی ہے تے حسین آہدا ہے، تیݙے خنجر چلایا، ہتھ کیوں کنبے آئے؟ حوصلہ، حوصلہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ نہ ٻدھ اوئے میݙا بھرا وا۔ او شالا جوڑے پتراں دے جیونیں، تیݙے خنجر چلایا، ہتھ کیوں کنبیا ہے؟ او کر حوصلہ ہݨ گھٻرا نہیں، جنہاں روکݨا ہا او سم ڳئے ہن، موجود عباس بھرا نہیں۔ سجاد میݙے تے غش طاری ہے، او بیمار تے لڑݨ روا نہیں، او جیویں مرضی آوی پیا شہید چا کر، ٻاہر آوݨ عون دی ماں نہیں۔ او رووݨ آلا پترا، شالا حسین دیدار کراوی۔ او شمرا گھٻرا نہیں، خنجر چلا، چلا، چلا۔ او میں تاں ٹر ونڄݨا ہے، توں وی کریسیں یاد سخاوت حسین دی۔ ماشاءاللہ۔ دل نال سݨو، کیا بارش تے کیا طوفان، ایݙوں بارش آوے مزہ ول ہے۔ نویں بارش تھئی ہے، نویں بارش تھئی ہے، بارش ہے، بارش ہے، بارش ہے، اتے کربلا وچ تیراں دی بارش ہے۔ میں نوکر ہاں تہاݙا سی، اللہ تہاݙی حیاتی کرے۔ حوصلے نال سݨو، اللہ فرمیندے، والتین، محبوبا، میکوں تین دی قسم۔ تین ہک ٻوٹی ہے جیندے وچوں انجیر نکلدے۔ انجیر کئی بیماریاں کوں شفا ݙیندے۔ ظاہر ہے اللہ کوئی بتھی چیز دی قسم نہیں چیندا، جݙݨ وی چیندے قیمتی چیز دی قسم چیندے۔ اللہ فرمیندے، والتین، میکوں انجیر دی قسم، والزیتون، میکوں زیتون دی قسم۔ اے زیتون آئل ہے، اے پیوݨ وچ وی کم آندے، کھاوݨ وچ وی کم آندے، لاوݨ وچ وی کم آندے، اور ایندے وچ 99 بیماریاں دا علاج ہے۔ والتین، میکوں انجیر دی قسم، والزیتون، میکوں زیتون دی قسم، وطور سینین، میکوں طور سینا دی قسم، جتھاں میݙا کلیم میکوں ملݨ آندا ہا۔ ترائے قسماں چا کے اللہ فرمیندے، وہذا البلد الامین، محبوبا، میکوں تیݙے شہر دی قسم۔ ہائے ہائے، جنہاں قرآن سݨے، اگر قرآن دی قسم ہے، غور نال سݨو تاں ادھی ادھی سرائیکی عربی وچ آئی کھڑی ہے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ تساں لکھیا ہویا نہیں، کوٹھے تے لکھیا کھڑا ہوندے، ہذا من فضل ربی، ہذا معنی ہوندے یہ، یہ، یہ۔ اللہ فرمیندے، وہذا البلد الامین، بلد بلدیہ کوں آہدن، شہر کوں۔ محبوبا، میکوں تیݙے امن آلے شہر دی قسم۔ قسماں چار چاتے نے، میکوں تین دی قسم، میکوں زیتون دی قسم، میکوں طور سینا دی قسم، میکوں تیݙے امن آلے شہر دی قسم۔ اے للو پنجو قسماں چاوے تے بندے بن تے کھڑ کے آہدن، ہاں ٹھیک ہوسی۔ تے جݙݨ اللہ قسم چاوے تے ہک ہی نہ چاوے، چار چاوے۔ تے جام سلیم، چار قسماں کیوں ہن؟ اللہ ترائے کیوں نہیں چاتیاں، ݙو کیوں نہیں چاتیاں؟ اللہ کوں چار دا عدد بڑا چنڳا لڳدے۔ اللہ دے ناں دے حرف چار ہن، محمد دے ناں دے حرف چار ہن۔ اور میکوں آکھݨ ݙیو، وݙے فرشتے چار ہن۔ جیڑھے جوان ایویں سر ہلاؤ ٻیٹھے، نیوے ٻول سڳدے تاں۔ تہاکوں کرکٹ ٹیم دی ہار جیڑھا ہے نا، مار گھتے۔ تساں بابر اعظم تے رضوان دی کاوڑ، عماد دی کاوڑ میݙے اتے ٻیٹھے کڈھیندے وے۔ میں آہدا کیا ٻیٹھاں، میݙے نال ہی تاں میچ جیتو نا۔ میݙے فرشتے میݙیاں نیکیاں لکھن، تہاݙے تہاݙیاں لکھن، حسین دی بارگاہ وچ پہنچن، کم بݨ ونڄے۔ اللہ پیا فرمیندے، محبوبا، میکوں انجیر دی قسم، میکوں زیتون دی قسم، میکوں طور سینا دی قسم، میکوں تیݙے امن آلے شہر دی قسم۔ اے چار قسماں۔ ونڈی رکھن، تیکوں نہیں پتہ اے چار قسماں کیوں چاتن؟ اللہ دے ناں دے حرف وی چار۔ بھائی محمد سلیم، کیا بات ہے، تیرے پتر دا علم ٻیا ودھے۔ اوئے اللہ دے ناں دے حروف وی چار، محمد دے ناں دے حروف وی چار، قرآن تے میݙا ہتھ آئی، وݙیاں کتاباں وی چار، وݙے فرشتے وی چار، اور ہݨ من نہ من، میݙے نبی دے یار وی چار، میݙے نبی دیاں بیٹیاں وی چار۔ جݙݨ مرسوں ساݙا انشاءاللہ جنازے جا تکبیراں وی چار، کائنات جا قسماں وی چار۔ بالکل گھبراویں نہ۔ سیدنا علی اکبر دی جوانی دی قسم ہے، صدیق اکبر دا ذکر ساݙی عادت ہئی۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سیدنا صدیق اکبر دا ذکر ساݙی عادت ہئی۔ اوئے عمر دا ذکر ساݙی شناخت ہئی۔ عثمان دا ذکر ساݙی عدالت ہئی۔ علی دا ذکر ساݙی عبادت ہئی۔ حسن ساݙا سردار ہئی، حسین غمخوار ہئی۔ ہیں واسطے اساں سنیاں دا اتھ وی ٻیڑا پار ہئی، اتھ وی ٻیڑا پار ہئی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، شاباش۔ نعرۂ حیدری۔ شاباش، شاباش، شاباش۔ جیڑھے آئے کھڑے وے بھئی تساں ہتھ شتھ چاؤ کھڑے تاکہ پتہ لڳ ونڄے، سک نہ ونڄو نا اتھائیں۔ ہتھ چا کے حیدری، حیدری۔ اللہ چار قسماں چاتے نی، ڳالھ فرما، ڳالھ کر۔ اللہ فرمیندے، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ محبوب، ہم نے انسان کو بہت حسین بنایا۔ انسان کون ہے؟ تساں کون ہیوے؟ ٻولیندے نہیں وے۔ ٹینشن نہ ݙیو نا۔ کون ہیوے؟ انسان۔ میں کون ہاں؟ انسان۔ اچھا، اروار والے کون ہن؟ انسان۔ پار والے کون ہن؟ انسان۔ میکوں ݙسیندے آوے، گیلانی لیے دے کون ہن؟ انسان۔ ہیں؟ ٹھیک ہے نا سائیں؟ اچھا، اے جیڑھے اچلانے ہن، اے کون ہن؟ ٻولی آوے، مظفر گڑھ دے کھر کون ہن؟ ٹھیک ہے سائیں، ملتان دے گیلانی کون ہن؟ انسان۔ اللہ فرمیندے، تہاݙے تے میݙے بارے وچ میں تہاکوں سوہݨا بݨائے، اے تساں تے میں سوہݨے ہیسے، تے اکبر ہے نبی دی شکل، آپ تول کوئی تلاوڑا ہووی ݙسا، جیڑھا نبی دی شکل ہا، او علی اکبر کتنا سوہݨا ہا۔ تساں داد بڑی ݙتی ہے، لیکن میں حیران ہاں، کئی کئی بندے ایں ٻیٹھے کریندن۔ اے جیویں ساݙا بھرا ٻیٹھے دیا، اے نہ جو بھئی سبحان اللہ چا آکھے، بھئی چٹی ݙاڑھی ہے ایندی، بھئی سبحان اللہ کا۔ اے کیا فائدہ وے تہاݙی زبان دا جیڑھا ٻاہر بڑ بڑ کرن تے اللہ دے گھر وچ ٻولن۔ ہاں، میں میدان وچ ٻیٹھا ٻولیناں، میں کوئی حجرے وچ نہیں ٻولیندا ٻیٹھا۔ اے کائنات دا اصول ای، میمن پان دے بغیر نامکمل ای۔ مزدور درکھاݨ دے بغیر نامکمل ہئی۔ تیکوں میں صحیح ٻیٹھا آہدائیں، سکھ کرپان دے بغیر نامکمل ہئی، سنیاں دا مولوی قرآن دے بغیر نامکمل ہئی۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء کیا بات ہے۔ تہاکوں، تساں پٹکولیاں مریندے ویسو بھئی اڄ اساں ذکر سݨ کے آئے۔ آکھو سبحان اللہ سائیں، سبحان اللہ، الحمدللہ۔ توں تے میں سوہݨے ہیسے، منہ وچ پنج ݙند کائنی، سوہݨے ہیسے، ٹردے ہیں، پھاں پھاں کریندے ہیں، اساں سوہݨے ہیسے، اکھیں ہک لئیے ویندی ہے، ٻئی اݙے ویندی ہے، اساں سوہݨے ہیں۔ تے جیندے بارے وچ اللہ فرماوے، میݙا حبیبا، تیݙے جھیاں تاں میں کوئی بݨایا ہی نہیں۔ اوئے اوندی شکل آلا ہووے علی اکبر، تے توں سبحان اللہ پی ونڄیں تاں ونڄ، میݙا خیال ہے توں ٻیا ہی ٻہوں کجھ پی ویسیں۔ ہاں، اتھاں او ٻولے جیندے اتے زہرا دا بابا ہی راضی ہووے، کعبے دا کعبہ ہی راضی ہووے۔ شوکت دا کوئی مائک ہی چاتی ٻیٹھے کائے نا۔ اللہ رنگ لاوی، نبھی سکھیا پوری زندگی، چار ݙیہاڑاں او رہ ڳئے، سیاݨا ہے تیکوں 20 سال تھی ڳن۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری، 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 حیدری۔ ݙساواں میکوں اعلیٰ حضرت امام احمد رضا خان آہدن۔ بھئی اعلیٰ حضرت تیݙا شکریہ، کئی مولوی کہیں کوں بغض سکھائے، کہیں کوں حسد سکھائے، کہیں کوں مندے سکھائن، تیں ساکوں حضور تے حضور دی آل دا عشق سکھایا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانی سائیں، مہربانی، مہربانی، مہربانی۔ میں انہاں کنے پچھے، انہیں آکھے، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہی عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ میں گدا توں بادشاہ، بھر دے پیالہ نور کا، نور دن دگنا تیرا، بھر دے دشالہ نور کا۔ نعریوں کا دور تھا، دل جل رہا تھا نور کا، تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری۔ آکھو سبحان اللہ سائیں۔ کان علی اکبر۔ تقریر تہاکوں میں محرم شریف دا تحفہ ݙتی وینا۔ ایکوں قبول کرائے۔ تیاری وی اڄ کیتی می رستے وچ تے کجھ تیاری کیتی می اتھائیں کھچی صاحب دے میڈیکل سٹور دے نال کار اچ ٻہہ کے۔ اتوں رحمت وسدی پئی ہئی، ایݙوں میں اکبر دی تیاری ٻیٹھا کرینا۔ میں اوں علی اکبر دا 12ویں صاحب ناں چاتی می، وݙے وݙے سوہݨے ہی نی، کئی جوانی وچ سوہݨے، کئی بچپن وچ سوہݨے، کئی ٻڈھیپے وچ سوہݨے۔ اکبر او ہا جیڑھے ویلے مدینے وچ کہیں کوں بخار آوے ہا، ٻالڑیاں بھرا چا کے ٹر پوندیاں ہن، متھے چم کے آہدیاں ہن، ہݨے ٹھیک تھی ویسیں۔ تے کوئی کافر عورت آکھے ہا، اڑی کیڑھے حکیم دو چاتی ویندے وے؟ او آہدیاں ہن، پرے ہٹو، حکیم دی لوڑ کائے نہیں، صغریٰ دا بھرا اکبر اے۔ او ساݙے بھرا کوں ݙیکھسی، اوندے ݙیکھݨ نال ساݙا بیمار بھرا ٹھیک تھی ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ میں اوں علی اکبر دا ناں چایا ایم، جیندی بوا اوکوں ہر جمعے آلی ݙیہاڑ مدینے دے بازاراں وچ بھیڄے ہا۔ آکھے، اکبر آ، چہرے تے نقاب سٹ، متاں کہیں بد نظرے دی نظر لڳ ونڄی۔ او جیڑھے ویلے مدینے دے بازاراں وچ اکبر ٹرے ہا، او جیڑھے سوہݨا ٻیٹھے سݨدے وے، دکاندار دکاناں چھوڑ ݙیندے ہن، خریدار خریداری روک ݙیندے ہن۔ کوئی بتھی طبیعت دا ہووے، آکھے ہا دکان آلا میکوں سامان ݙے، او آہدا پرے ہٹ ونڄ، سامان ڄاݨے، دکان ڄاݨے، میکوں نبی دی شکل آلا اکبر تاں ݙیکھݨ ݙے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ او میں قربان تھی ونڄاں، میݙا دل اے اکبر دیاں کوئی چار پنج خصوصیتاں تہاکوں سݨاواں چا۔ او لوگو، علی اکبر دی پہلی خصوصیت کیا ہے؟ او میں قربان تھی ونڄاں، جیڑھے ویلے میں لکھݨ شروع کیتے جام صاحبا، او میݙا ہاں ٹھر ڳئے۔ علی اکبر دی پہلی خصوصیت ہے، او میاں جیویں میݙے نبی کعبے نال کھڑ کے حضرت عمر کوں منگیا ہا، ایویں نبی دے نواسے شادی آلی رات قبلہ اللہ دی بارگاہ وچ عرض کیتا ہا، اللہ میݙا پرنا تھئے ام لیلیٰ نال، میکوں ہک پتر ݙے جیندی شکل نانے نال ملدی ہووے۔ سبحان اللہ۔ ہک دھی ݙے جیندی اماں نال ملدی ہووے۔ نانے دی مونجھ آوے تاں میں اوکوں ݙیکھ گھناں، امڑی دی مونجھ آوے میں دھی کوں ݙیکھ گھناں۔ اللہ پاک نے حسین دی دعا قبول کیتی۔ سال بعد علی اکبر عطا فرمایا، 3 سال بعد او دھی عطا فرمائی جیندی شکل بی بی زہرا نال ملدی ہئی۔ واہ واہ، ماشاءاللہ۔ اللہ، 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 اللہ۔ جی میں پڑھدا سئیں، میں پڑھدا۔ آکھو جعفر قریشی، ایکوں منگیا تاں ایندے بابے نے ہا۔ ݙوجھی فضیلت کیڑھی ہے؟ او میاں، کئی بندے اتوں سوہݨے ہوندن، ٻالا میں توں نوی ݙیہدا ٻیٹھا، میݙا دل ٻیٹھا تروڑے نہیں۔ پتہ نہیں اڳوں کیوں ٻہہ ویندے وے، ساݙا ہاں سڑیندے وے۔ حق ہے، حق۔ اوئے روزانہ میلے نوی بݨدے، روزانہ پتن نوی آندے، اور روزانہ ملاح کٹھے نوی تھیندے۔ اور رمضان اڄ پتر منگ رب کنے اکبر دے ناں تے۔ اکبر دی ݙوجھی خصوصیت ہے، اوئے بندے کئی اتوں سوہݨے ہوندن، وچوں ݙراکلو طبیعت دے ہوندن۔ اتوں سوہݨے ہوندن، وچوں کرڑی کنے ݙردن۔ اتوں سوہݨے ہوندن، مغرب دے بعد ٻاہر نہیں ویندے۔ کوئی نہ ٻولیا، میں قبر تک ݙکھا ویساں۔ میں قرآن سر تے رکھی ٻیٹھاں، جلے 10 محرم دی سویر تھئی اے، غازی تے علی اکبر کربلا دے ریت دے ٹٻے کوں ݙٹھے۔ علی اکبر آہدے، چاچا، اڄ ابے کوں لڑݨ دی تکلیف نہ ݙیساں، اڄ میں ابے کوں لڑݨ دی تکلیف نہ ݙیساں۔ چاچا غازی، فوج دے ترائے حصے کر چا۔ اکبر کیویں فرمایا، ادھی فوج نال توں لڑیں، ادھی ٻئی ہک حصے نال نانے دے سپاہی لڑسن، تے باقی جیڑھا ہک حصہ 5000 فوجی ہے، او میݙے ذمے لا، تاکہ پتہ لڳے اکبر سوہݨا وی بڑا ہا تے بہادر وی بڑا ہا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری۔ میں نہ کراں، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ او گج کے آکھو، میں نہ کراں سئیں۔ اللہ اکبر دے ناں دی ویل اے سئیں، اللہ قبول کرے۔ اوئے علی اکبر بہادر وی وݙا ہا۔ اوئے کئی بندے بہادر ہن، مگر انہاں دے دسترخوان نکے ہن۔ او ٻارہیں ٻار بندے کوں مل کے بھڄا چھڑیندن۔ او قرآن میݙے سامݨے ہے، تیکوں کیا پتہ علی اکبر کون ہے؟ او پچھݨا ای تاں اساں حلال زادیں کنے پچھ، سوہݨا وی بے انتہا ہا، مہمان نواز وی بے انتہا ہا۔ خدا دی قسم ہے، علی اکبر دے ڈیرے تے آپ نے اپݨی گھر دی چھت دے اتے رات کوں ہک شمع ٻلیندے ہن، شمع ٻلیندے ہن، جیویں ایمبولینس دی بتی ہووے، بندے دور کنے آہدن، ہٹو رستہ ݙیو۔ اکبر دے گھر دے اتے جیڑھا ݙیوا ٻلدا ہا، مدینے دے 10، 10 میل دور اوندی روشنی ویندی ہئی، تے سارے بکھے آکھن ہا، کتھاؤں ٹکر لبھے نہ لبھے، چلو علی اکبر دے ڈیرے تے ٹکر ضرور لبھسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیڑھے حق نہیں ویچیندے پئے، میں تہاݙے اتے راضی ہاں۔ اللہ کرے علی اکبر وی راضی تھیوے نا۔ میں تہاݙے اتے راضی ہاں، تساں بارش بچائی ٻیٹھے وے۔ ہتھ چاؤ متن علی اکبر راضی تھی ونڄے۔ اوئے تساں وݙے وݙے لیڈراں واسطے ہتھ چاتن جنہیں کوں چݨے وے، کوئی رستے وچ وک ڳن تے کوئی ڈیرے توں ٻاہر نہیں آندے۔ میں ہوں علی اکبر دا ناں چا تے نہیں، ذرا ایندا سینہ چوڑا کر کے ناں چا، تاکہ قبر وچ وی آکھے ایکوں کجھ نہ آکھو، ساݙا ذکر کریندا ہا۔ واہ، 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 واہ۔ ہائے، ہائے، آکھو سبحان اللہ۔ واللہ آکھو سبحان اللہ۔ او جیندے گھر 24 گھنٹے خدا دی قسم ہے، روٹی مہمان کھاون، اوکوں علی اکبر آہدن۔ اور میݙا دل ہے، میں ہک ٻئی فضیلت وی پڑھاں چا۔ سݨدے وے کہ کوئی نہ؟ سݨو تاں میں پڑھدا، ورنہ میں نہیں پڑھدا۔ میں قربان ہوواں حاجی صاحبا، علی اکبر دی فضیلت کیا ݙساواں؟ پتر ڄم پووے، سوہݨا ݙاڈھا ہووے، لوگ آکھن تیݙے ݙاݙے تے ڳئے، تے ݙاݙا ڈاکٹر ہووے، او کلہی جا تے سچیندے، ہے تاں ݙاݙے وانگوں، تیکوں ڈاکٹر ہی بݨاواں؟ اکبر، ہاں سوہݨے محمد وانگوں۔ او میݙے حسین پاک سوچیا، ایندی شکل تاں نانے وانگوں ہے، ایندا کردار وی ایسا ہووے، لوک آکھن اکبر اتوں وی سوہݨا ہا تے وچوں وی سوہݨا ہا۔ واہ واہ، ماشاء اللہ۔ جی، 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 آکھو سبحان اللہ۔ او میں جام سلیم جملہ پچائی ٻیٹھاں، کوݨ سݨے، کوݨ نہ سݨے۔ او تساں میں جیہے نکمے ٹکریل مولوی دے ہتھ چمدے وے، آہدے ہوسو یار ایکوں وی تاں کہیں پڑھایا ہوسی، او ایندی وی تاں کہیں تربیت کیتی ہوسی۔ او یار، اے کیویں ہے، کیویں ہے؟ علی اکبر، او جیکوں جئیں پڑھایا انہاں دے ناں سݨ، او جئیں پہلا استاد بݨیا، او امام حسن ہے، او ݙوجھا اوندا پیو امام حسین ہے۔ او میں قربان ہو جاواں، اے ہن کتاب دے استاد۔ ہݨ آکھ جعفر قریشی آ، میدان وچ ایندا استاد کیڑھا ہا تاں ݙسا ݙیواں۔ ایندا او استاد ہا جیندا استاد علی ہا۔ جی، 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 کیا مجمع ہے، کیا روانگی ہے مجمع دی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں کھول کے پیا آہداں، جوانو، تہاݙے متھے تے حالی پگھر نہیں آیا، تہاݙے لب وچوں سبحان اللہ نکلسی، میݙا ہاں ٹھرسی۔ او علی اکبر دا جیڑھا استاد ہا، اوندا ناں غازی عباس علمدار ہا۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ صدقے، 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 اے ہے عظمت اہل بیت، اے ہے شان اہل بیت۔ او میاں، جئیں ایکوں تلوار سکھائی، او علی اکبر ہا۔ حاجی صاحبا، سوال کر، آکھ جعفر قریشی، میݙیاں ماواں ݙو ہن، کہیں ویلے اوندی جھولی وچ ٻہندا ہم، کہیں ویلے اوندی وچ، میݙے مامے وی چنڳے بھلے ہن۔ سوال کر، علی اکبر کوں کئیں پالیا؟ بھائی کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، میں راضی ہاں سائیں، میں راضی ہاں، سبحان اللہ۔ علی اکبر کوں کئیں پالیا؟ علی اکبر کوں کئیں پالیا؟ ݙساوݨا میں ہے، سݨنا تساں ہے۔ جیڑھے کھڑے وے، ہاں تہاݙا ٹھردا پئے؟ ایں ہاں وچ ٻئی ٹھنڈ سٹاں؟ ایہا کولنگ کافی ہے یا ودھاواں؟ عشق اہل بیت دی کولنگ ودھاواں؟ دشمن دا ہاں ساڑاں؟ پہلے تاں اتھاں ٻیٹھا کوئی کائنی، یا ٻیٹھے تے ول موجاں کرے، ایکوں رات کوں نیندر نہ آسی تے اساں انشاءاللہ خواب وچ حسین حسین کرے۔ ہائے، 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 ہائے۔ ایویں ݙریا ٻیٹھا ہوویں، محفل نہ تھیسی، محفل نہ تھیسی، ایویں نہ تھیسی۔ واہ بھائی واہ۔ او جیو، جیو جی، مہربانی، مہربانی۔ شوکت، تیکوں تیݙی اماں پالیا۔ بھائی جان، تہاکوں تہاݙی اماں پالیا۔ کہیں کوں ماسی کجھ ݙیہاڑاں واسطے چاتا۔ واحد علی اکبر، جیکوں ڄماوݨ آلی جئیں ڄمایا او لیلیٰ ہا، جئیں پالیا اوندا ناں زینب ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری۔ ہائے، ہائے، ہتھ بلند کر کے حیدر، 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 حیدری۔ ہتھ بلند کر کے ہݨ میݙے لہہ ویندے، ول تہاݙے جیہے بندے ہی ناراض تھی ویندے۔ اے دعا ہی تاں کریندا ٻیٹھاں پیا، میں پٹ پلوت کریندا ٻیٹھاں۔ ٻالو تساں ذرا ہٹ ونڄو، ایں دٻے دی آواز میکوں ݙیو چا۔ ساؤنڈ بڑا مزیدار ہے، متاں ساؤنڈ والے دے ایویں گلے شلے نہ کیتے کرو، قرآن دا واسطہ منو، ٹھیک ہے۔ سراج احمد ساݙا یار ہے تے جیڑھا ہے نبی دا نوکر ہے۔ ہاں، گلا اپݨا کم نہ کرے تے تھپیج ساؤنڈ والے دے ونڄے۔ ہاں، شعر اپݨا نہ لڳے، ویل مجمع نہ ݙیوے تے کاوڑ غریباں تے۔ مہربانی کرو، سارے اساں نبی دے نوکر۔ ہاں، سبحان اللہ، اتھاں کوئی چھڄ کائنی، سارے پروݨ ہیں۔ توجہ ہے کہ کوئی نہ؟ جی، جی، آکھو سبحان اللہ۔ ڄاݨدے ہیں منکر نجس تیݙے ارادے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ شرماندا ٻیٹھیں، شرماندا ٻیٹھیں، شرما نہ۔ ڄاݨدے ہیں منکر نجس تیݙے ارادے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ ایں میݙے پتر واسطے دعا کرو، اللہ ایکوں حیاتی والا پتر عطا فرماوے۔ حسین زندہ باد، حسین زندہ باد۔ اے شعر اگر ضلع لیہ والے پسند نہ کرن تو میکوں ارمان بڑا لڳسی۔ مٹ ڳئے، مٹ ڳئے، مٹا نہ سڳے شمر تے ضیا دے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ۔ کیمرہ مین، توں نہیں وی پڑھدا، توں صرف ہیں کم واسطے آئیں، توں ہی منہ کھول۔ حسین زندہ باد، حسین زندہ باد۔ ہزاراں دا مجمع سارا ٻولے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ نماز وچ حسین ہے، اذان وچ حسین ہے، نماز وچ حسین ہے، اذان وچ حسین ہے، نماز وچ حسین ہے، اذان وچ حسین ہے، رکوع دے وچ، سجود وچ، قرآن وچ حسین ہے، قرآن وچ حسین ہے۔ مخالفت کرے جیڑھا ابلیس دی اولاد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ ہتھ ہلا کے، مخالفت کرے جیڑھا، مخالفت کرے جیڑھا ابلیس دی اولاد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ او جیڑھے پچھے ادھی دھپ وچ کھڑے وے تے ادھے ٹھیک کھڑے وے، ہتھ بلند کر کے آکھ، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ خلیل صاحب، میرا خیال ہے کھچی صاحب دی محفل تے انہاں دی تھکاوٹ دور تھی ویسی، ساری برادری ہک ٻئے کوں مبارک ݙیسی۔ شعر ہی جعفر قریشی ایسا پیا پڑھدے، خوشامد اساں کیتی کائنی کاکا۔ اساں کہیں دیاں جتیاں نہیں چمیاں، بلکہ خطابت جتیاں گھسا چھوڑیاں۔ ہاں، ساݙا رزق قبلہ کہیں دا صدقے دے ٻکرے وچ ہے، کہیں دا صدقے دی ککڑ وچ ہے، کہیں دا تعویذاں وچ ہے۔ جعفر قریشی دا رزق اللہ نے حسین دی جتی دے تلے لکھیا ہویا ہے۔ حق ہے، حق ہے۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شعر میں پڑھݨے، اتھائیں مبارک ݙے ݙیوے، چنڳا لڳے تاں۔ میں کیا آہدا پیاں؟ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ واہ، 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 واہ۔ حالی نہ، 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 حالی نہ۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ علی دی دھی دین دا بول بالا کر ݙتا۔ یزیدیت دا حشر تئیں منہ مکالا کر ݙتا۔ منہ مکالا کر ݙتا۔ منہ کالا کر ݙتا، منہ کالا کر ݙتا۔ ہمشیر دا اے طریقہ شبیر کوں وی یاد ہے۔ حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ اوئے ہوئے، تہاݙے اوں خون کوں سلام ہے جیڑھا ذکر حسین تے جوش اچ آ ڳئے۔ ہائے ہائے، جیڑھا رڳیں وچ دوڑدا پئے حسینی بݨ کے۔ میں ایں شعر کنے وی ڈبل شعر پیا پڑھدا، کون سݨے کون سمجھے، میں کیا آہدا پیاں۔ علی دی دھی دا حوصلہ۔ ماشاءاللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ علی دی دھی دا حوصلہ ظلم کوں تروڑ ڳئی۔ حق ہے، حق ہے۔ علی دی دھی دا حوصلہ ظلم کوں تروڑ ڳئی۔ علی دی دھی دا حوصلہ ظلم کوں تروڑ ڳئی۔ یزید کوں مار ݙتا، شمر کوں مروڑ ڳئی۔ شمر کوں مروڑ ڳئی، شمر کوں مروڑ۔ حالی نہ، حالی نہ، حالی نہ، حالی جھلی جو اڄ رات کوں تساں انشاءاللہ اکھ بند ہوسی، تساں نندر اچ ہی حسین حسین کرے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ علی دی دھی دا حوصلہ ظلم کوں تروڑ ڳئی۔ علی دی دھی دا حوصلہ ظلم کوں تروڑ ڳئی۔ یزید کوں مار ݙتا، شمر کوں مروڑ ڳئی۔ شمر کوں مروڑ ڳئی۔ شمر کوں مروڑ ڳئی۔ بتول زادی کیتا نویکلا جہاد۔ حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ ولا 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 نہ فرمائشاں کرو بیٹے، مہربانی کرو۔ اے ملتان اچوں محمد عمران بھٹی سعیدی آفیشل آلا آیا ٻیٹھے، ایندے چینل توں چا گھنائے، ٻئے ٻیٹھے انہاں دے چینل توں چا گھنائے، جعفر قریشی آفیشل توں چا گھنائے، ولا ولا سݨائے ٻیٹھے۔ اے شعر میں میزباناں دی محنت اچ پیا پڑھداں۔ واٹس ایپ اچ ݙٹھے وی سٹیج بݨیا کھڑے، باروی صاحب لوکیں کوں سݙیندا کھڑے، ول بارش آئی اے، ولا تمبو کتھائیں، ساؤنڈ کتھائیں، مائیک کتھائیں، میزبان ساݙا بھرا پتر نال ٻہہ کے پریشان، کیا تھیسی، کیا تھیسی، کیا تھیسی؟ اوہو تھیسی جیڑھا منظور خدا ہوسی۔ ہائے ہائے، ساؤنڈ والا تیݙی ہمت کوں سلام، لنگر پکاوݨ والے تہاکوں سلام، تے جیڑھے چھوڑ کے نوے ڳئے تہاکوں وی سلام ہے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ اے جیڑھے چھوڑ ڳئے انہاں کوں ݙسائے، محفل قریشی وی پڑھ ڳئے، تے او پڑھ ڳئے تے او آہدا کیا ہا؟ اور اے اٹھیا، میں شعر تیݙی نذر پیا کرنا۔ ایݙے آ نا۔ ایݙے آ، میں تیکوں کیا آکھساں، توں میکوں میتھی کیوں ٻالدا، ٹیکہ لوا۔ او میں لوا گھدی، اللہ رنگ لاوی۔ پہلے سݨ ول پیسے سٹیں، میں کیا آہدا پیاں۔ او ساݙے دل وچ وسدا زہرا دا چین۔ ہائے ہائے، ساݙے دل وچ وسدا زہرا دا چین ہے، ساݙے دل وچ وسدا زہرا دا چین ہے، حسن دا او ویر ہے، جنت دا چیئرمین ہے، جنت دا چیئرمین ہے۔ محفل قبول ہو ونڄے ساݙی اے فریاد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ ہک دفعہ ہتھ بلند کر کے پھوکے ݙیو چا درود پڑھ کے ایندے اتے، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ اللہ تیݙی ہمت اچ اضافہ کرے۔ تے ہݨ ہتھ چا کے آکھو، ڄاݨدے ہیں منکر نہ جس تیݙے ارادے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ تھوڑی آواز ݙے چا ساؤنڈ والا، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ حسین او جوان ہے جیڑھا قاری قرآن ہے۔ سبحان اللہ۔ حسین او جوان ہے جیڑھا قاری قرآن ہے۔ صحابی رسول۔ صحابی ہے، رسول ہے، نبی دا خاندان ہے۔ صدیق عمر دا لاݙلا۔ سبحان اللہ۔ صدیق عمر دا لاݙلا، صدیق عمر دا لاݙلا۔ صدیق عمر دا لاݙلا، زمانے بھر کوں یاد ہے۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ کوئی 10، 12 منٹ ٻئے ݙیو چا۔ 10، 12 منٹ۔ بیٹا، تساں ٻہہ ونڄو، تساں ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ سبحان اللہ۔ بڑا ٹک کے سݨے وے بھئی اڄ۔ بڑا اڄ ٹک کے سݨے وے، تہاکوں سلام ہے۔ میں تہاݙا پرو ایہو یا پروگرام ٹائم ہوسی تاں لکھ کے ویساں، نہ ہوسی تاں متھا چمی ویساں۔ اچھا، ݙیساں، ݙیساں انشاءاللہ۔ انشاءاللہ۔ پاݨی چا کے نا، اڄ پاݨی نہ چلسی، پیاسیں دا ذکر ہے۔ توں آپ پی چا، اللہ رنگ لا۔ میں پڑھدا ساں۔ سوار نانے دی پشت اتے ٻیٹھا زہرا دا چین رہ ڳئے۔ نبی نے سجدے کوں طول بخشے، ݙیہدا سارا دارین رہ ڳئے۔ جعفر پچھدے، اوئے مولویا، نماز باطل ہے یا مکمل؟ نبی نے سجدہ خدا کوں کیتے، دماغ دے وچ حسین رہ ڳئے۔ بچے جی، میں پڑھدا، سوار نانے دی پشت اتے ٻیٹھا زہرا دا چین رہ ڳئے۔ نبی نے سجدے کوں طول بخشے، ݙیہدا سارا دارین رہ ڳئے۔ جعفر پچھدے، اوئے مولویا، نماز باطل ہے یا مکمل؟ نبی نے سجدہ خدا کوں کیتے، دماغ دے وچ حسین رہ ڳئے۔ مدینے دے جنگل وچ اندھاری چلی، سڄے اٹھ کھٻے پاسے آ ڳئے، کھٻے آلے سڄے پاسے آ ڳئے۔ ہک وݙا اٹھ ہا، سوہݨا اٹھ ہا۔ ݙو بندیں دعویٰ چا کیتا، ہک آکھیا میݙا ہے، ٻئے آکھیا میݙا ہے۔ جیڑھا سچا ہا، اوں آکھے جو علی کنے، فیصلہ اوہو کریسی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سچے آکھیا ڄل علی کنے، علی فیصلہ کریسی۔ او ݙوہیں اٹھ دی رسی چھک کے، کاکا میں ݙو ݙیہدا ٻیٹھیں توں؟ اچھا چلو، ݙیہدا میں ݙو کائنی ٻیٹھا، کن میں ݙو کیتی ٻیٹھے۔ ہاں، ݙیہدا کائنی ٻیٹھا، کن کیتی ٻیٹھے۔ حضرت علی کنے آ ڳئے۔ علی مدینے دے چوک اچ ہا، کلہا نہ ہا۔ ایݙو حسن ہا، ایݙو حسین ہا، پچھوں جناب قمبر ہا۔ انہاں آکھیا، یا علی، ہک آکھیا اٹھ میݙا ہے، ٻئے آکھیا میݙا ہے۔ او جیڑھا ڈھیٹھ ہا نا، ڈھیٹھ، او ول ول آکھے، میݙا ہے، میݙا ہے، میݙا ہے۔ آپ نے فرمایا، ݙوہیں کلمہ پڑھدے وے؟ او جیڑھا ڈھیٹھ ہا، اوں آکھیا، جی اسیں جی اساں پڑھدے ہیں کلمہ۔ آپ نے ہوں کوں ݙیکھ کے آکھیا، میں علی سچیں دا امام ہاں۔ پرے ہٹ، میں تہاݙا فیصلہ نہیں کریندا۔ اوں دل وچ آکھے، چلو جی چھٹیا، فیصلہ کریسی نا، ݙاڈھا تاں میں اونویں ہاں، اٹھ کھس ویساں۔ او جیندا ہا نا اٹھ، او تھوڑا کمزور ہا، لسا ہا۔ او کھچی صاحب دل سوچو، چٹی میݙی ݙاڑھی ہے، منہ وچ ݙند کائنی۔ اے تاں علی کوں ناراض کیتی کھڑے، میں تاں نہ کراں۔ بھا لاواں اٹھ کوں، علی تاں ناراض نہ تھیوے۔ میݙے بھرا دی عمر اچ ہا، اللہ ایکوں رنگ لاوے، پوترے نال جیوے، قدمیں وچ ڈھٹھے، آہدے، یا علی، علی ہیں توں میݙا پیر، تیکوں ناراض نمی کریندا۔ آپ نے فرمایا، ناراض نہیں کریندا؟ ݙوہیں کلمہ پڑھدے وے، ݙوہیں دعویٰ کریندے وے؟ آکھے، سوہݨا ناراض نہ تھی، اگر میں تیکوں ہوں اٹھ دی کوئی نشانی ݙیواں، ول؟ آپ نے فرمایا، ݙے چا نشانی۔ اوں آکھیا، یا علی، ایں اٹھ کوں کر ذبح، ایندی چمڑی کر علیحدہ، ایندیاں ہݙیاں کر ہک پاسے، ایندی اوجھری دے نال ایندا جگر کڈھ چا۔ اگر ہووے جگر تے داغ، اٹھ میݙا۔ اگر داغ نہ ہویا، میں ست اٹھ یمنی میݙے گھر ٻدھے کھڑن، میں جرمانے وچ ݙیساں۔ آپ نے فرمایا، مدینے والیو سݨاؤ ول فیصلہ ٹھیک ہے؟ انہاں کہندے، جیویں تہاݙی مرضی۔ صدیق اکبر سئیں تہاݙے کنے فیصلے کروائے، فاروق اعظم سرکار تہاݙے کنے کرائے، جامع القرآن عثمان ذی النورین تہاݙے کنے کروائے، تساں کرو فیصلہ۔ آپ نے فرمایا، قمبر! جی سوہݨا۔ فرمایا، بندے کوں سݙ، اٹھ سٹو، ایکوں ذبح کرو، میں اتھائیں ٻیٹھاں۔ میں اتھائیں ٻیٹھاں۔ علی جوڑی نال ٻہہ ڳئے، اٹھ ذبح تھئے۔ تقریباً اٹھ ذبح کریندے کم از کم نہ سئیں چمڑی شمڑی علیحدہ کریندے 1.5 گھنٹہ لڳدے وے۔ اور ہیں واسطے میݙے نبی وی فرمایا ہا، جیڑھے ویلے تساں اپݨے مردے کوں قبر اچ رکھو نا، مٹی سٹ کے بھڄ نہ ڳئے کرو، جتنا دیر اٹھ دی ونڈی تھیندی ہے، اتنا دیر ٻیٹھے کرو، قرآن پڑھیا کرو، اللہ ہیں قرآن دے صدقے اوندی تلوں منزل آسان کر۔ جی، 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 سبحان تو بھائی، کیا بات۔ تساں سارے بھڄ پوندے وے، مٹی سٹیندے، کوڑے وٹیندے، چاول کھادے، ٹیبکاں چھنڈکیاں، تے ہک پاسے۔ مہربانی کرو، وفا کیتی کرو اوندے نال۔ اے میں نال وعدہ کرو، میں ٻہوں وݙی ڳالھ کر ڳیا ساں۔ اور اے پکی حدیث تہاکوں سݨائی، میں کچی ڳالھ نہیں کیتی۔ 1.5 گھنٹہ میݙے ٻچو، پیو دی قبر تے نہیں ٻہہ سڳدے 1.5 گھنٹہ تساں؟ ٻہو، قرآن کتاباں پڑھو، اتھائیں زارو کرو، اللہ نے ابے کوں بخش، بھرا آکھے بھرا کوں بخش، یار آکھے میݙے یار کوں بخش۔ اݙو قرآن دی تلاوت تھیسی، اݙو کراماً کاتبین، نکیرین آسن، تاں ٻیڑا پار تھی ویسی۔ میں موضوع والے پاسے آنا، اللہ واسطے معاف کر ݙیوائے، 1 منٹ میں موضوع توں ٻاہر نکل ڳیا، او فائدہ لڳدا پیا، میں ہیں واسطے ٻاہر آ ڳیا، ورنہ میݙی ہک عادت ہے، میں موضوع توں ٻاہر نہیں نکلدا۔ میں پاروی صاحب کیا آہدا پیاں، حضرت علی فرمیندن، میں ٻیٹھاں، اٹھ ذبح تھی ڳئے۔ اٹھ ذبح، ٻچو ٻولو، اٹھ ذبح، چمڑی انج تھی ڳئی، اوجھری انج تھی ڳئی، ہݙیاں پسلیاں انج تھی ڳئی۔ قمبر کوں حضرت علی فرمائے، میاں اذان تھیوݨ والی ہے، جلدی کر، ݙیکھ کوئی جگر تے داغ ہے۔ سلیم صاحب، قمبر ایویں چاتے جگر۔ جیویں تہاݙے دے جگر تے ٻہوں وݙا پھٹ ہے۔ ایویں امب تے پھٹ نہیں لڳدا؟ پھٹ او چا کے آ ڳئے۔ آپ ݙٹھے، آپ فرمیندن، یار، اورے آ وے میاں۔ جی سئیں۔ فرمایا، تیکوں کیویں پتہ ہے اٹھ تے جگر تے داغ؟ اتے چم اے، ول ہݙیاں ہن، ول اوجھری اے، ولا جگر اے۔ تیکوں کیویں پتہ ہے؟ او ایویں رنے، ایویں کہیں دا پتر جوان رووے۔ سبحان اللہ۔ سݨو دل نال، کوئی نواں نمی، کوئی انٹرویو نمی ݙیوݨ آیا ٻیٹھا۔ میݙا محرم ہی بک ہے تے اڳاں ہی بک ہیں۔ کمی ہیں سرکار دے، عبادت سمجھ کے کرینے ہیں۔ انہیں دا درد ہوندے یار پورے سال دا۔ او درد جیڑھا ہے نا جی، اساں ڄاݨدے ہیں۔ لوگ نہیں چھڑیندے کہیں کوں، نہ محفل کراوݨ والے کوں، نہ محفل پڑھݨ والے کوں نہیں چھڑیندے۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو، اپݨے مقدر کوں ݙیکھو کہ تساں بتول دے پتر دے ذکر اچ آئے ٻیٹھے ہو۔ چٹی ݙاڑھی والے بھرا، او پتہ نہیں وت ملوں نہ ملوں۔ میں قربان تھی ونڄاں میݙا بھرا۔ حضرت علی فرمیندن، وے تیکوں کیویں پتہ؟ او ایویں رنے تے دھاڑ نکلی ہے۔ اور میں روندا کیوں ہئیں؟ آکھے، یا علی، میں خاندانی جتوال ہاں، میݙا پیو اٹھ پال ہا، ݙاݙا اٹھ پال ہا، پرݙاݙا اٹھ پال ہا، میں اٹھ پلینا۔ او فرمیندن، او تاں ٹھیک ہے، تے اے تیکوں کیویں؟ آکھے، سئیں، ایندے ݙاچی نے ہک توݙا ݙتا ہا، ٻہوں سوہݨا ہا۔ اکبر نال نال تہاݙے ذہن اچ رلے، ول تہاکوں پتہ لڳسی۔ ایندا توݙا ٻہوں سوہݨا ہا۔ بندے دور دور توں ݙیکھݨ آندے ہن، مل لیندے ہن۔ میں آہدا ہمی، نہ، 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 میݙی بندر دی زینت ہے۔ میکوں قسمت نال اللہ ݙتے، میں وی نمی وچیندا۔ یا علی، ہک ݙینہوار کہیں بد نظرے دی نظر لڳی۔ ایندے توݙے دیاں چارے ڄنگھاں لولھیاں تھیاں۔ او دبک تھی کے تلے ڈھٹا۔ میݙی گھر والی آکھیا، کیا ݙیہدا ٻیٹھئیں؟ مردے حرام نہ تھیوے۔ ایکوں جلدی کر، ذبح کر۔ یا علی، میݙے کنے غلطی تھئی، اے ݙیہدا کھڑا ہا۔ اللہ واسطے ڳالھیں نہ کرے، اللہ واسطے، اللہ واسطے، میں تیکوں اللہ دا واسطہ ݙینا، میں کر گھنساں تقریر۔ سڄے جتھاں کھڑے وے، جتھاں ٻیٹھے وے، ذہن کربلا دو کرائے۔ میں ٻہوں وݙی ڳالھ کیتی ٻیٹھاں، میں کیا آہدا ٻیٹھاں؟ حضرت علی فرمیندن، ول آہدے یا علی، تبک تھی کے ڈھٹھا، میݙے کنے غلطی تھئی، میں چھری چاتی کوں ذبح کیتا، میں ݙیہدا کھڑا۔ اے بندر تے ݙیہدا کھڑا، ݙیہدا کھڑا۔ اتنی دیر اچ میݙا چٹی ݙاڑھی والا پیو آ ڳیا، اوں میݙے ہتھ تے چھری ݙٹھی، ذبح تھیا ہویا۔ توݙا ݙتوس، ایکوں ݙٹھوس، میݙا گریبان پکڑ کے آہدے، پیو تاں ظالم کائنا ہا، توں کیوں ظالم بݨ ڳئیں؟ میں کہیا، ابا کیویں؟ کہ تیکوں حیا نی آندا، پیو دے سامݨے پتر ذبح نی کریندے۔ یا زہرا، تیݙے نوکر ہیں، تیݙے پوترے جوان دا ذکر ٻیٹھے کریندے ہیں۔ یا رسول اللہ، تہاݙی آل دا ذکر ٻیٹھے کریندے ہیں۔ لوگ ساکوں کمی آکھن، ساکوں ڈوم آکھن، ساکوں ڈھاڈی آکھن، بس تیݙا حسین ساکوں نوکر چا آکھے، ساݙا کم تھی ویسی۔ ساکوں نہ کہیں دی لوڑ ہے، نہ کہیں دی ڳالھ کریندے ہیں۔ یا رسول اللہ، تیݙی امت دی خیر ہووے، انہیں وچوں ݙیکھ سوہݨا، کئی بیمار آئے ٻیٹھے نی۔ یا رسول اللہ، تیݙے امتی کئی نہ دھیریں ٻیٹھن، رشتے ٹھیک نہیں آندے، کوئی ایسے ڈھیٹھ ہن جیڑھے رشتے گھن کے چگھاڑݨ کھڑ ویندن۔ سوہݨا رسولا، تیݙے امتی آئے ٻیٹھن، میکوں خالی نہ ولا، میں قربان تھیواں۔ شالا ایہے جیڑھے ٻال ٻیٹھن، پیو ماء دی قدر کرن، اللہ انہیں دے ہنجو قبول کرے۔ سلیم صاحب، میں کیویں پڑھاں؟ حضرت علی فرمیندن، ول آہدے سئیاں، میݙے پیو اتھاؤں پکڑے، میکوں آہدے شرم نہیں آندی؟ جانوریں کوں وی پتر پیارے ہوندن، او ݙیکھ روندا کھڑائی۔ میݙے ہتھ کمب ڳن، میں آکھے ول، لڳے اے صرف روندا نہیں کھڑا، ایندے دل اچ داغ پئے ڳئی۔ ابے ڳالھ کیتی، ابا فوت تھی ڳئے، 3 سال پہلے دی ڳالھ ہے۔ ابا، یا علی میں کیویں، یا علی سوہݨا، میں ہݨ تیکوں کیا ݙساں؟ ابے آکھیا ایندے دل اچ داغ پئے ڳئے، اڄ اندھاڑی آئی ہے، اڄ ہوا چلی ہے، ایں کمزور اٹھ ٻئے پاسے جا کھڑا ہے، میݙے ہیں اٹھ تے قبضہ جا کیتے سی، توں ناراض نہ تھی۔ بھئی ایہا نشانی آئی، ہݨ اجازت ݙے۔ آکھے دا جرمانہ ݙیواں یا ول آکھ تیݙے مرید سچے۔ ہائے، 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 سبحان اللہ۔ اللہ تہاݙے ٻچے دی خیر کرے۔ او تیݙی محفل قبول ہے۔ تساں پیو پتر ݙوہیں ݙو رکعت نماز نفلی پڑھایا کرے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اساں تیݙے ناں دا لنگر چلینے ہیں، ساکوں لوڑ کائنی نہ ووٹیں دی، نہ گھوٹیں دی، نہ نوٹیں دی۔ یا علی، ہݨ تہاݙی مرضی۔ آپ ایویں حسین کوں ݙٹھے۔ آہدن حسین۔ جی بابا۔ فرمایا ذرا چولا لہا۔ بابا پورا لہاواں؟ فرمایا نہ، بٹن کھول۔ جلے حسین بٹن کھولن، عمر 11 سال ہے۔ حضرت علی کئی ویلے حسین دا سینہ چمدے، کئی ویلے متھا چمدے، کئی ویلے لب چمدے۔ علی کئی ویلے ٻچڑے دے ہتھ چمدے تے نیر وہیندے۔ کئی ویلے ذبح تھئے ہوئے اٹھ کوں ݙیہدے، کئی ویلے اٹھ دے مالک کوں ݙیہدے۔ مدینے آلے آہدن، یا علی، شیر جلی پتر دا سینہ چمدو، لب چمدو، متھا چمدے ہو، ہتھ چمدے ہو، وجہ کیا ہے؟ علی اٹھی کھڑے، فرمیندن، چمدا ہیں واسطے ہاں، او اٹھ ہا، اے حسین، او اٹھ ہا، اے حسین، اوندا توݙا ہا، ایندا کربلا وچ 18 سال دا اکبر ہوسی، ایندا 6 مہینے دا اصغر ہوسی، ایندا 32 سال دا غازی عباس ہوسی، ایندے اٹھ بھرا ہوسن، چھی بھتریجے ہوسن، او چھی بھݨیجے ہوسن۔ میں ہیں واسطے چمدا ٻیٹھاں۔ اڄ چمݨ ݙیو۔ سئیں تساں کتھاں ہوسو؟ فرمایا میں نجف ہوساں۔ سئیں حسن کتھاں ہوسی؟ فرمایا اے اماں نال بقیع وچ ہوسی۔ حضرت امام حسین کوں میݙا مرشد علی سینہ چم کے آہدے، اڄ چمݨ ݙے، کل کربلا دا میدان ہوسی۔ کربلا دا میدان ہوسی، توں ترائے ݙیہاڑیں دا پیاسا ہوسیں، اڄ میکوں چمݨ ݙے۔ تے ول کیا بݨیا؟ ہک موت لتھی اسمان وچوں، آ لتھی حسین دے ویہڑے۔ او ہک موت لتھی اسمان وچوں، آ لتھی حسین دے ویہڑے۔ او حسین نے پچھیا، موت کنوں توں کم کریندی ایں کیہڑے؟ او موت نے ول جواب ݙتا، او میں سنڄ کریندی آں ویہڑے، میں اوں سخی دے در تے آئی آں جیڑھا ٻچڑے ݙیسی کیہڑے۔ او جوانی رڄ ماݨے، ماء جیندی ہووی تاں ونڄ کے ماء دے پیر چمی چا، آکھی چا اماں تیݙے کھیر دا اثر ہا۔ لوگ اپݨے کوں روندن، میں اکبر دے ذکر اچ روندا آیا۔ او جیڑھے ویلے اکبر دے بابے موت دی ڳالھ سݨیے، حسین نے ول جواب ݙتا، میں ٻچڑا ہاں پاک علی دا۔ او توں منگدی ڄل، میں ݙیندا ڄلاں، اے در ہئی سخی ابن سخی دا۔ میں پتر بھرا سب ٻچڑے ݙیساں، اے فیصلہ ہئی زندگی دا۔ اے جوڑا پتریں دا قبول چا کر، اے فیصلہ ہئی نبی بتول دی دھی دا۔ او میں بھرا ݙیساں، میں پتر، اللہ قبول کرے بھائی، میں بھرا ݙیساں، میں پتر ݙیساں، اے جوڑا زینب دا ہی وے۔ او میں قربان تھی ونڄاں، جیندا سینہ بابا چمدا ہا، اڄ اوہو کربلا دے میدان اچ اکبر کوں ݙیکھ کے آہدے، اکبر، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ اکبر، میں تیݙا پیاسا پیو ہاں۔ اکبر، میں تیکوں چاوݨ آیا۔ اکبر، میکوں لبھدا کیوں نوی؟ نمی نمی آواز آئی اے، بابا، میں اتھائیں آں جتھاں اذان ویلے ݙاݙی زہرا آئی ہوئی ہے۔ حوصلے نال سݨدے ونڄائے۔ او تیݙے ٻچے جیون، شالا ٻڈھیپے وچ حضور دا گھر ݙیکھیں، کعبے دا طواف کریں۔ او صفا مروہ دے وچ ونڄے، میں کیویں پڑھاں؟ حسین نیڑے آئن، اکبر دا سر جھولی وچ رکھے نے، متھا چم کے آہدن، اکبر اکھ کھول۔ اکبر اکھ کھولی اے، بابے دا چہرہ ݙٹھے سی، آہدے، بابا، تھوڑا جیہاں سر تلوں تے کرو ہا، میں تہاݙی ݙاڑھی چمداں۔ حسین پاک ݙاڑھی مبارک تلے کیتی اے، ݙوہیں ہتھ ودھا کے اکبر آہدے، بابا، پتر سوال کرے، پیو جواب ݙیندے، میں سوال کرینداں۔ او میݙا لحظے دا مہمان ٻچڑا، کر سوال۔ آہدے، بابا، میکوں ٹوریا ہاوی، تیݙی ݙاڑھی کالی ہئی، ہݨ تیݙی ݙاڑھی سفید ہے۔ فرمایا، میݙا ٻچڑا، کوئی تیݙے جیہاں تیݙا پتر ہووے ہا۔ او میݙی تاں ݙاڑھی سفید ہے، یعقوب نبی دی اکھ سفید تھی ڳئی ہاوی۔ او آہدا ہا، أسفا علی یوسف۔ او میݙا ٻچڑا، میں تے تیکوں چاوݨ آیاں۔ بابا چاوݨ آئیں تاں ول ہک میݙی عرضی ہے۔ پتر کیڑھی؟ آہدے بابا میݙے سینے وچ برچھی دا پھل ہے۔ ادھا سینے وچ ہے، ادھا ٻاہر ہے۔ منت لا، ہک تاں میݙا منہ میݙے قاتل دو کر، ݙوجھا میݙے سینے وچوں برچھی دا پھل کڈھ۔ حسین آہدے اکبر کیوں؟ آہدے بابا، جیڑھے ویلے میݙے قاتل برچھی ماری ہئی، آہدا ہا جیلے کڈھیسیں میں ݙیکھساں۔ میں اوندا منہ کر کے آہدا ظالما اپݨا جبر ݙیکھ، بابے دا صبر ݙیکھ۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ بابے دا صبر ݙیکھ، اپݨا جبر ݙیکھ۔ بابا سینے توں برچھی کڈھ۔ فرمایا کیوں کڈھاں؟ آہدے بابا ادھی سینے وچ، ادھی ٻاہر ہے، متاں میکوں چاوݨ پووے تیکوں لڳ نہ پووے۔ او میݙی جوانی کیڑھے کم دی ہے؟ حسین ہک ہتھ زمین کربلا تے رکھے۔ اتھائیں دعا کرینداں، شالا پتریں کوں کݙاہیں تساں ٹیکے لڳدے نہ ݙیکھو۔ او کݙاہیں ٹانکے لڳدے نہ ݙیکھو۔ بڑا اوکھا کم ہوندے، پیو پتر دے زخم نی ݙیہدا۔ حسین ہک ہتھ زمین تے رکھے، ٻیا ہتھ قبلہ میݙے مرشد علی اکبر دے سینے دی برچھی تے رکھے۔ ایݙا برچھی کڈھݨ پئن، اکبر تاں نہیں ہلیا، زمین کربلا ہلݨ پئے ڳئی ہے۔ او چٹی ݙاڑھی آلا، کیا سوچیندا ٻیٹھئیں؟ پتر ٻہوں پیارے ہوندے نی۔ او جیڑھے ویلے اکبر دی برچھی حسین کڈھݨ پئے، او زمین کربلا کمبی ہے۔ حسین زمین کوں آہدے، توں کربل ہئیں، میں سید ہاں۔ میں کر جانگا پرواز، او میݙا اجڑݨ وسݨ خالق دے ہک راز وچوں کوئی راز ہے۔ حوصلہ، حوصلے نال سݨو، اللہ تہاݙی حیاتی کرے۔ او کھچی صاحبا، میݙا خیال ہے اللہ نے محفل رکھی ہیں واسطے ہے بھئی میݙے پیاریاں دی محفل ہے، میݙے گھر تھیوے۔ او ہیں واسطے جی، اللہ تہاݙی حیاتی کرے۔ حسین زمین کوں آہدے، توں کربل ہئیں، میں سید ہاں، او میں کر جانگا پرواز، او میݙا اجڑݨ وسݨ خالق دے ہک راز وچوں کوئی راز ہے۔ میں پاک نبی دا او نواسا ہاں، میکوں اپݨی ڳالھ تے ناز ہے۔ او میکوں ݙیکھ کے ملک الموت نعرہ لیسی کہ حسین زندہ باد ہے۔ حسین، حوصلہ، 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 حوصلہ۔ 2 منٹ دا مہمان ہاں تہاݙا میں۔ حسین زندہ باد۔ او دیسیں پردیسیں دی خیر ہووے۔ تیݙے یار اعجاز حسین خوجہ صاحب، اللہ اوکوں سلامت رکھے، تہاکوں سلامت رکھے۔ میݙے مرشد حسین اکبر دے سینے وچوں برچھی کڈھی ہے۔ آہدن اکبر میں تیکوں چاوݨ آیاں۔ جیلے چاوݨ دا ناں ہے حسین دا، اکبر آہدے بابا تیݙی عمر زیادہ، میݙی جوانی زیادہ، توں میکوں کیویں چیسیں؟ فرمایا میں علی دا لال ہاں، میں چا گھنساں۔ اکبر کوں چاتے نے، اکبر دا چہرہ بابے دے سڄے مونڈھے آلے پاسے، اکبر دے پیر زمین کربلا دے پاسے، اکبر دا سینہ زخمی بابے دے سینے نال۔ حسین ٹر پئے، یزیدی آہدن پتر مویا ویندا پئے، او بھراویں مویا ویندا پئے۔ او کوئی آہدے عباس کتھائی، او کوئی آہدے کن ڳن تیݙے۔ حسین آہدے اللہ میں تیݙی رضا تے راضی ہاں۔ کہیں ویلے اکبر قرآن پڑھیا، حسین سݨیا، کہیں ویلے حسین پڑھیا، اکبر سݨیا۔ ہک ٹائم ایسا آئے اکبر دیاں مٹھیں کھلݨ پئن۔ جیلے اکبر دیاں مٹھیں کھلݨ پئن، حسین کوں پتہ لڳ ڳئے اکبر ویندے۔ فرمیندن اکبر کجھ منگ۔ کجھ منگ، میݙے نال سفر کرو، میں اکھ بند کر کے پڑھدا ٻیٹھاں۔ جیلے آکھنے کجھ منگ اکبر، اکبر آہدے بابا، پہلی ڳالھ تاں میکوں اے ݙسا، میکوں جلدی کیوں چاتی ویندیں؟ فرمیندن تیریاں ترائے پھپھیاں نال میں وعدہ کر آیاں، میں اکبر کوں ملیساں۔ اس ویلے اکبر دی نمی نمی کوک نکلی ہے۔ آہدن میݙا نمازی بابا، اللہ راسی بابا، نبی دا نواسہ بابا، تیکوں ترائے بھیݨیں دا وعدہ یاد ہے، میکوں وی مدینے آلی دا او وعدہ یاد ہے، جیڑھی آہدی ہئی بھاویں اوکھے پندھ صحراواں دے، او میں پیدل ٹردی ویساں، او میکوں شوق ہے ویر، او تیݙی شادی دا میں پلو چا ٻدھ لیساں۔ او جݙاں دلہن آسی میݙے اکبر دی، حوصلہ، حوصلہ، جݙاں دلہن آسی میݙے اکبر دی، میں سیجھ کوں آپ بݨیساں، رب پتر ݙیسی میݙے اکبر کوں، میں جھولی پا کھݙلیساں۔ حسین فرمیندے اکبر ول ݙس کیا آہدئیں؟ فرمایا بابا، میں منگاں توں ݙیسیں؟ فرمایا کیوں نہ ݙیساں، توں تاں میݙے نانے دی شکل آلا ہیں۔ آہدے بابا، میں بھیݨ کوں ݙیکھݨا چاہنداں۔ اوئے جیندے سینے وچ دل ہے، میں کیوں ہݨ کہیں دا امتحان گھناں؟ کوئی 8 وڄے دا آیا ٻیٹھے، کوئی 11 وڄے دا۔ او لوگو، حسین فرمیندے، اچھا بھیݨ ݙیکھݨا چاہندیں؟ جی بابا۔ فرمایا ݙیکھ مدینے دو۔ حوصلہ، حوصلہ، اللہ گواہ ہے، کوئی ہسپتال اچ مرݨ پووے، بعد اوے کیا کھاسیں ݙسا، اوے کیکوں ملسیں ݙسا۔ حسین فرمیندن، اچھا مدینے دو ݙیکھ۔ آہدے بابا، احد پہاڑ نظر آ ڳئے۔ فرمایا ول ݙیکھ۔ آہدے ݙاݙے حمزے دی قبر پاک نظر آ ڳئی ہے۔ فرمایا تریجھی دفعہ ݙیکھ۔ آہدے جنت البقیع نظر آ ڳئی ہے۔ او چوتھی دفعہ ݙیکھ۔ آہدے بابا، تیݙے نانے دا روضہ یاد آ ڳئے، سامݨے نظر آندا پئے۔ فرمایا ہݨ اکھ بند کر، ول ݙیکھ۔ ایویں اکھ کھلی ہے۔ آہدے بابا، ہݨ میں نہیں ݙیکھ سڳدا۔ او جیڑھے بھیݨیں کوں حالی وی نوھے ملے، عید واسطہ ایویں اکبر دے حصے دی بھیݨ دا خیال کرائے، جملے سݨائے۔ آہدے بابا، ہݨ نمی ݙیکھ سڳدا۔ پتر کیا ݙٹھئی؟ آہدے بابا، میݙے کمرے دے ٻاہر ٻیٹھی ہے، آہدی ٻیٹھی ہے، کݙاہیں تاں اکبر وی آسی۔ او سال بعد جو عید آوے، او کھڑیاں بھیݨیں تانگھ تکھین، او قسمت والیاں، او بھیݨیں کوں چا ویرݨ عیداں ݙیندن۔ او جنہاں، حوصلے نال میݙا ٻچہ، اللہ تیݙی حیاتی کرے، سال بعد جو عید آوے، کھڑیاں بھیݨیں تانگھ تنگھین، قسمت والیاں، او بھیݨیں کوں چا ویرݨ عیداں ݙیندن۔ جنہاں بھیݨیں دے مر ویر ونڄن، او ٻہہ ٻہہ نیر وہینڄن۔ رب ڄاݨے کیویں گزردی ہے، کیویں زندگی یار گزرینڄن۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ راضی ہیوے سئیں کائنا؟ کوشش کیتی ہے تہاکوں اتے نہ ݙیکھݨ ݙیوں، کوشش کیتی ہے دل نال پڑھوں۔ پتہ نہیں میں کامیاب تھی۔